أمرنا نمنت أيو ناو آلتها حسواتن نمنا يتمالي زحالة فزانتان زنبل إلكم تفلترا اسك حدا نقر كحتكم 10 سوات صبو نقر تناقرنكم حدا سوقن حماق قال كزاروكم قال مون إيو أو عراتكم دقيسكم أمراكم دقاقي مززخا خركم اتحماق قال استزاروكم سو ويكع اتم صبو نقر استناقركم 10 سواتي سلامات كورات بيتسب لواب ميديا كميك أنكم أبزلهم سلام فقري كل نعقم كون إنات منخو نايل متحستي ناتكا ناتكي ناتكم تساقم تراح زي كنسي أو كلاتنا زلو أبع عليون زحسبني زمالا لسن حسوي زي تأيو عمرنا أو ساعتات أو دقيقات أما عالتات بعاش حتزوط صارو أو انتاون آلتاون حسوات يمنجو يفلفليو سلازي زم آلتاون أو انتاون حسوات زي أتو كم صناخلو ويكع عمرنا كحسو كله مون إيو أقوله زرينا تأونتاوي ويس تألتاوي ያው ከነስተዋለ ለخلنا አፍጣለታዊና ትኩረት ንገብር ማለት እዩ ንኣብነት እዚ እኮ ከምዚ ኮይኑ ዝሕጉስ ነገር ክመጽና ከላ ኢልና ንሓልፎ እንድሕረ ለኾነ ዘጨነቆ ዘፍርሕ ኮይኑ ድማ ከምዚ ድዩ ኢልናሲ እንደገና ከምዚ ተኾነ ከኢልናስ ትኩረት ንገብረሉ ሞይ ለምንታይ ዝብል እዩ بخمي مخنياتي كأوها مفتوحه يقعد زي زقال الملاقة انت أي زول أو فيديو زي كنقرأكم إياه مكتتالكم أي فعلينا كم جرشة مثلا صنيحهم حساباتكم من حنا صريتكم من قامت المدمع أو كم انت عمتنا إن بعركس حادث نوال ما نبرخ خيره كأو برخة بتفتراوي سقاوي كعسحاب النت زمارخو عند بواتات الصوات علو سلازي إذا سبزي نافتم عمبواتات زي كونة تخرطسي ويك عفتو الدور ويك عفتو الصواسي تمن ويك عم بسا يهلو دو يزول إذي لمن تأينتينا وتم عمبواتات ويك عصوات منهم كحق سوئيو جن نعوز نخو ويك عزوجو أيقونن عوش تزلو تمن ويك عم بسا جن تحدق نخصي تحدقون كل أي خلي سلازي وأمرنا ناي مدحان زتقارص سلازخونه بتناي مجمريا ነገር ታዩ አምረና ንሓና ክንሕጎስ ዘይኮነሲ ንዓና ክዕኑ ዝኽእሉ ነገራት ካብኣቶም ንምድሓን ናይ ምድሓን ስራሕ ንኽሰርሕ ዝተቃረፀ ስለዝኾነ እዩ ማለት እዩ ካልኣይ ድማ ኣልታዊ ሓሳባት ከም ተለጣፊ ስለዝኾነ እዩ እዚ ማለት ሓደሁ ስነ እምረኛ እንታይ ይብልሲ أمرنا سي نعالتاوي تمكرتات كما اتيزلقب شرق ايو يبلنا قلت فويل يلقولو نعاونتاو تمكرتات كن كم زيت طابق مبسل دست ايو ينشاراتف يبلنا مالتي سلازي حاد صبو قالات كنسمع خلنا يغنيني إلنا قلتفنا حلف نولا ويقع نرسع مالتيو حما قال كنسمع خلنا كن أمرنا نتي حاوري تحيزو كنفتحن كنكالا خللان كمزي أدخلي يكون دليو كمزي أدم ما تخون نامنا نسالا سلام مالتي كنسالا سلاسنا نهنت أدما أوشتنا تانيسا تترف تقالتا ونقر إتا سالسي تدما مقعزنا بدحريتيو زي مالت سرح فتحنا كنقمت كلنا زقاتمي أو حنقولنا ديفولت مود نيتورك زبها الكفل الله سرح أبزي بنا أول إذا خفل زي يبارابر ما سو كنقاسا أسكالله حنقول بمرقع جرافيكس زي كفلي إزي كبارابر كل دما نفتي حزز لنا يقوان أيكونن زوستنا وقاد أسي بأنصارو ناو حلف المزعاني يزوستنا عاوز حلف أول انتاي تقاكي نيرا إقال لمنتاي خمزي لني خمزي خبل دلي ديوان صباح انتاي حما أنا قرهقات مني خير إنا ناو جنكتن فرحن تنتنان يأتينا مالتيو سلازي سلسة نقرات مخنياتات ناو آلتاوي كزنبل الناس خيل مبارئنا حزر مو قابز أنكل إليزي بخمينا كنواتس النخيل زبل سلسة نقرات كنقرقم يا مالتيو زوم قللتي سلسة ميلاتات زياتهم اتحادة آلتاوي كمز خلو عيني جانانا أوكي أمري نعيني مكل خاليو نزحل في حساب زي زوم زوزلو إلنا أو انتاو ركب كنفتر يقبلنا
ክንፈጥረሉ ይግበአና ማለት እዩ። እቲ ካልኣይ ድማ ሓደ ፅቡቕ ነገር ምስገና ፍሽኽታ ዓወት ከጋጥመና ከሎ ቀልጢፍና ይንሕለፎ ከምቲ ንጭንቂ ንፍርሒ ንኣለታዊ ሓሳብ ትኩረት ንገብረሉ ወይ ከዓ ነሰላስሎ ንምስገና ንፍሽኽታ ንዓወት በብመዓልቱ በብሰዓቱ ዘጋጥመና ድማ ሂኒ ኢልና ንእሽተን ነጣዕሞ ነስተንትኖ ነስተዋህለሉ እንተወሓደ 30 ሰከንድ ኣብኡ ኮይንና ንሕሰበሉ ክሳብ ኣእምሮና ዝምዝግቦ ኣእምሮና እንተመዝጊብዎ ድማ ስለዘይሰድድ ማለት እዩ። መብዛሕትኡ ሰብሲ እንታይ እባ ዝሐጉሰካ ተልካየስ ዝሐጉሰኒ እኳ ይብል ዝሕዝነካ ካተልካይ መዓት ይዝርዝር ብኽያ ተሓዊሱ ማለት እዩ። ስለዚ እቲ ዝሐጉሰና ነገር ወይ ከዓ እቲ ፅቡቕ ነገር ስለ ኣእምሮና ክስካብ ዝምዝግቦ ዘይንፀንሕ እዩ። በቃ ዝሐጉሰና ተኮይንስ ወዲያው ንሓልፎ እቲ ሕማቕ ነገር ግን ደጋጊምና ስለንዝክሮ ንዓና እውን ይጎድአና ከም ልሙድ ጌርና እውን ንወስዶ እሞ ናብኡ ይወጠና ማለት እዩ ናብቲ ኣሉታዊ ሓሳብ። እቲ ሳልሳይ ድማ ዘጨንቐና ሕሉፍ ተዘክሮ ኣብ ወረቀት እስቲ ንፅሓፎ እሞ ኣእምሮና ሓሳባት ኣብ ወረቀት ከስፍር ከሎ እቲ ዛንታ ተዓፂ እዩ ፋይሉስ ኣብዚ ጠጠው ኣቢሉ ኢሉ ናይ ምድምዳም ባህሪ ስለ ዘለዎ ኣብ ወረቀት ናይ ምፅሓፍ ልምዲ ይሃልወና እየ ክብለኩም ዝደሊ። እምሮና ክፋታትነና ከሎ ኩላትና ያው ንፋታተን ኢና እምሮና ብዙሕ ሓሳባት እዩ ዘምፅአልና እሞይ ብናሕሉፍ ብናመፃኢ ንፈርሕ ብናሕልፍ እውን ንጭናቕ ንምንታይ ከም ዝኾነ ኢልና ስለዚ እዚ ሓሳባት እዚ ንሕና ሓለፍቲ እምበር ንሱ ሓላፊ ኢና ክኸውን ኣይግበአናን። ምክንያቱ ሓሳባት ክመርሕና ከሎ ንሕና ዓነውቲ ኢና ነቲ ሓሳብ ክንቋፃፀሮ እንድሕር ክኢልና ግን ክንጎንሖ ንኽእል ኢና። ብምንታይ ብቶም 3 ሜላታት ነጊረኩም ዘለኹ ክብለኩም ይደሊ። ኣእምሮና ንዓና ንክሕጎስ ዘይኮነሲ ንዓና ንኽከላኸል ንኸድሕን ካብ ሓደጋ ናብ ሓደጋ ንኸይንወድቕ ዝተቐረፀ ዝተፈጠረ ምዃኑ ክንርዳእ ይግብአና ይብለኩም። ንስካትኩም ከ ዝሓለፈ ሕማቕ ትሕዝቶታት ብበዝሒ ዘሸግረኩም እዋን ኣሎ ዶ? ከመይ ገይርኩም ትሰግርዎ? ኣብ ኮመንት ፃሓፍሉ ኢኹም። እዚ ቪድዮ እዚ ይጠቅም እዩ እንተኢልኩምዎ ደሞ ናብ መሓዝትኩም ኣዕርኽትኩምን ሸር ግበርዎ። ላይክ ዘይገበርኩም ሰብስክራይብ ዘይገበርኩም ትከታተሉ ኣለኹም ከይትኾኑ ግበሩ ኢኹም ይብለኩም። ቤተሰብ ልዋ ሚድያ ክትኾኑ ከለኹም ደሞ ካልእ ሓድሽቲ ትሕዝቶታት ሒዝናልኩም ክንቐርብ ኢና። ብካሊእ ትሕዝቶ ክስካብ ንራኸብ ግን ሰናይ ቅንያት ይብለኩም።